اگلی منزل کیڑی ہوسی، آؤ پھر چلنے ہیں۔ لو جی جناب، اے رہ گئی جناب جنگل ولیج، اے رہ گیا۔ ہن جنگل ولیج خدا حافظ۔ لو جی، لو جی، بیڑی ٹھیلی دتی ہے جناب، اپنی منزل نی طرف رواں دواں۔ تے ہن دیکھو کیڑی منزل ہے ساڑی، انشاءاللہ اللہ نے اپنا بڑی اچھی منزل ہوسی۔ آؤ چلنے آں، اگلی منزل کیڑی ہے، آؤ۔ اے جی مشرف کالونی سپورٹ کلب۔ کیڑی جگہ ہے؟ واٹر سپورٹ کلب، واٹر سپورٹ کلب جی، منگلا۔ انہاں کیا نکیا رولا پایا؟ آئے شیرو۔ انہاں کیا رولا پایا؟ اوہ ہو ہو ہو۔ اے جی واٹر سپورٹ کلب، بوٹ کلب۔ بس جی، چلیے۔ او تکو نکا کیا کرنا ہی، او تکو نکا، نہ نس اوئے ادھر۔ نس، نس، نس۔ آیا جنیا، ذرا گھبرایا نہیں ہے۔ اتنے کافی ہے یارا، زیادہ گہرائی چ نہیں جانا۔ پیراشوٹ گلیڈیئر۔ ہیلو۔ قریب، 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 قریب۔ لو جی، بندہ وی مچھ اپنے لانچا وچ جانا، لانچ دا تیر لانچا وچ۔ آ گیا لانچا وچ۔ چھتری وی چھکی گئی سلمان جی۔ چھتری وی چھکی گئی سلمان۔ ہن پھر چھوڑنے کا نہیں، ہن چھوڑنے کا نہیں پھر۔ پھر ڈھلا کرنا ہے۔ آہا ہا ہا۔ آہا ہا۔ تساں نزدیک آ گئے۔ پانی کڈھ بھائی، پانی کڈھ بھائی، دنیا پانی نکالو، کشتی پانی بھر گیا اوئے۔ کشتی میں پانی، اللہ معافی دے، اللہ معافی دے، توبہ۔ کشتی میں پانی ہے، پانی کڈھ، پانی کڈھ، جلدی کر، جلدی کر۔ لو جی، دندا ساڑا قریب آنا جانا جی، منزل مقصود بالکل قریب۔ اے جناب، نکے دیاں کوٹھیاں ہی کوٹھیاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ آ گئے جی، آ گئے۔ دندا پہنچ چکے ہیں جی، دندے نے قریب آ گئے ہیں، دندے نے قریب۔ ساڑا جناب ولاگ اج مکمل ہو گیا، دو ولاگ۔ ایک جنگل ویلیج تے دوآ مشرف کالونی۔ بوٹ کلب گئے ہیں، اتھے ویڈیو بنائی ہے۔ لہذا اینڈ ہو گیا جی۔ ہن ساڑی منزل آ گئی ہے جی، قریب پہنچ چکی ہے۔ ہن ویو کرو جی اس علاقے، جس علاقے گئے ساں۔ تے او اتھوں آئے آں واپس۔ بالکل قریب پہنچ چکیا جناب، انشاءاللہ خیریت اور خیر و عافیت نال واپس آ گئے ہیں جی، الحمدللہ، ثم الحمدللہ۔ اے تکو جی مغرابیاں دندا ہے۔ او کالیاں ککڑیاں، ککڑیاں۔ او گئیاں، اڈ گئیاں، اڈ گئیاں، اڈ گئیاں، اڈ گئیاں، اڈ گئیاں۔ اڈ گئیاں جی، اڈ گئیاں۔ لو جی جناب، ویلے نال جناب خیر و خیریت نال، خیر خیریت نال واپس آ گئے ہاں۔ اجے نا ولاگ، اجے نا جناب سیر بڑی اچھی، بڑی پیاری رہی ہے۔ اس بھائی نال وی گپ شپ ہوئی ہے، مڑی مشرف کالونی وچ جناب گئے ہاں۔ بوٹاں شوٹاں نی ویڈیو بنائی، کلب بوٹ تکیا، بڑی دنیا سی، اج اتوار سی تے بہت ڈیلیگیشن آئے ہوئے سن، بڑے مطلب لوگ ٹور پروں اتھے آئے ہوئے سن مشرف کالونی چ۔ بوٹاں پر بہنے تے چھتریاں پر وی، مطلب چھتری جیہڑی پچھے چھتری ہونی ہے، اگے لانچ ہونی ہے، او وی تکی ہے۔ تے جناب بڑا سمجھو کہ کامیاب دورہ ہویا، ولاگ بنائے دو، ایک نہیں دو، ایک جانیو خالی یہ جزیرے والا تے دوآ جناب مشرف والا تے رستے چ اچھنے والا۔ تے میں امید ہے کہ ویڈیو دوئے تساں کی پسند ایسن۔ تے جناب اتھوں ہی کرنے آں اینڈ تے خدا حافظ۔